روح مسلوب أتيان وش السلام ناظرین، عليكم. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. چھس طلب گار یا رسول اللہ، چھس طلب گار یا رسول اللہ، ہاو دیدار یا رسول اللہ. تو چھو ساری زانن کہ ویورسن چھو سارین پتہ کہ ماہ رمضان چھ نماز عصر پت یوان یت پیجس پٹھ لائیو، اور یہ چھو آج یت پٹھ نعت پرون آس ڈسپلے چھو سون نمبر دس سو کر اس درت. آج چھ اس مہمان خصوصی مشہور نعت خان مولانا ہلال مخدومی صاحب ام سوپر بارہمولہ پہ ونکس اس رابطہ کر، اور بیس اخ مشہور کاروان اسلامک نعت خان مولانا ریاض قادری صاحب. اور اولن گھو ہلال صبس کم دن پن تعارف یتس کالس ویورس اس جڑن بس تہ گزارش کر سارن تھی کرو کمنٹن اندر مینشن کس نعت شریف تھی بوزن نعت خان تہ برہ کن حاضر. ہلال صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ. حضرت ناظرین دیو پن تعارف یتس کالس اس ویورس جڑن. حضرت میون ناو ہلال احمد مخدومی، اور بس روزان سوپور وارپورس اندر، اور اخ ادنا سا خدم کاروان اسلامی انٹرنیشنل یعنی امیر ضلع کاروان اسلامی بارہمولہ، اور بس سوپورس اندر روزان سکونت پن اختیار کرم سوپور وارپورس اندر. جزاک اللہ. ریاض صاحب پن تعارف دیو ناظرین. السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ. جزاک اللہ. ریاض صاحب ماگام مخامس اندر روزن، اور اگر اس گڈنتھ کومٹن باکسن کن نظر ترو گڈنتھ کومٹ آس خاگ سگنی پہ شیخ اقبال اللہ تعالیٰ تین سلامت یتھ اس لائیو گھن اس جڑن جلدی ہم گڈنتھ تھی دونوں ناظرین سلام سوزن ام پتہ نعت اخ لکھن چمک تج سے پاتے ہج سب پانے والے چمک تج سے پاتے ہے مجھ ات لکھم حضرت اگر تہ نش آ نعت شریف تم سز فرمائش کرو پور. ریاض صاحب ریاض صاحب کام کے اشار اگر تو یاد آسن زبانی حضرت کرو حضرت پور کی حضرت. جزاک اللہ. چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، دل بھی چمکا دے چمکانے والے. چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے. ارستا نہیں دیکھ کر اب رے رحمت، قدموں پر بھی برسا دے برسانے والے. تو زندہ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ. میرے چشی میں عالم سے چپ جانے والے، میرے چشی میں عالم سے چھپ جانے والے. جزاک اللہ. جزاک اللہ. اللہ تعالیٰ تھو تھی نعت خان سلامت. ویورسن چھس بہ گزارش کرن کہ پیج کرن لائک ویڈیو کرن زیادہ کھوت زیادہ شیئر. یپر اس مولانا ہلال صاحب جڑت. ہلال صاحب اس فرمائش فدا حسین وانی صاحب اس کمنٹ کرن چھم محمد دین ایمان حامی صاحب کلام اگر کم کے شعر حضرت ٹائم چھ واریا کم اختیارس.
السلام والسلام عليك يا رسول الله، السلام والسلام عليك يا حبيب الله، السلام والسلام عليك يا نبي الله وعلى آله وأصحابه يا نور نور الله. رياسة ميوت هاي رياسة. محمد دين وإيمان يا رسول الله سلام يا رسول الله سلام شن محمد دين وإيمان يا رسول الله سلام يا رسول الله سلام تصفي داشي ميوني زوجان يا رسول الله سلام يا رسول الله سلام جان باب خالق کر پد سرائی کائنات پد سرائی کائنات جن انسان حور گل ما يا رسول الله سلام يا رسول الله سلام جزاك الله الله تعالى ثينو هلال سب تو سلامت تو اندس دهنس تس سلامت ايان بابو چي اپر اس کمنٹ کرن قد چونه وش مي بالا يا محمد مصطفی ریاست بکر تو اندس اس نار شریف ناظرین ییتس کالس ریاض صٲب ناظر شریف کڑان بہٕ چھُس تۄہہِ سارنٕے گُزٲرِش کران ویڈیو کٔرِو زیادٕ کھۄتہٕ زیادٕ شِیر وٕنکیٚنس چھُ اِفتِیارس ٹایم اور جُڑِو یتھ ناچہِ محفلہِ منٛز اللہ تعالیٰ کرِ سٲنۍ یِم فاق دِنۍ تہِ قبوٗل حضرت مےٚ چھُنہٕ یہِ پوٚرمُت زانٛہہ تہٕ بہٕ کَروس کوٗشِش جزاک اللہ وٕچھ مےٚ بالا یا محمد مصطفیٰ قد چونی وٕچھ مےٚ بالا يا محمد مصطفیٰ حد اللہ حد عرش اعلیٰ يا محمد مصطفیٰ حد اللہ حد عرش اعلیٰ يا محمد مصطفیٰ نام پاچون ہلچ دشیوان نام پاچون ہلچ دشیوان نشب آتار گسیحا صد ہزار بار چل ہا یا محمد مصطفیٰ صد ہزار بار زیب چل ہا یا محمد مصطفیٰ قد چونی وچ مے بالا یا محمد
Mustafa. Jazakallah, jazakallah. Yapo chis Huzayb Ahad chu Muhammadin Iman, magar man chis guzarish karan ki ya a na chiri parn. Aur yapo chu farmaish Hilal sahab bas kun im chu lekhan ki as bolnay to sarb padan kare qurban lolo. Hazrat sar padan karai qurban lolo janand yo jaan jaanan lolo sar padan karai qurban lolo janand yo jaan jaanan lolo Allah duri uchi mat pur saman lolo janwand yo jaan jaanan lolo Allah duri uchi mat pur saman lolo janwand yo jaan jaanan lolo tinav chi sayyidul mursaleen tinav chi rahmatan lil alamin tinav chi sayyidul mursaleen tinav chi rahmatan lil alaminai jani tarib dar furkan lolo janwand yo jaan jaanan lolo jani tarib dar furkan lolo janwand yo jaan jaanan lolo chumtamanna uchhava duharoi chumtamanna uchhava ilmoi chumtamanna uchhava duharoi chumtamanna uchhava ilmoi mahi anwar tadich mand chan lolo janwand yo jaan jaanan lolo mahi anwar tadich mand chan lolo janwand yo jaan jaanan lolo ti ibtida tui beshak imtiha tui sari nahi peth chok tui shahanshah tui ibtida tui haz beshak imtiha tui sari nahi peth chok tui shahanshah cham ume dmaha sharni maidan lolo janwand yo jaan jaanan lolo chum umed maha sharni maidan lolo janwand yo jaan jaanan lolo Bech gunan pad kare nai sari bod kur nai
احمد صاحب بٹواری بیچ گونان پد کری نہیں ساری بود کر نہیں احمد صاحب بٹواری کن چلا کما کان لو لو جان وند یو جان جانان لو لو سرہ پادم قریب قربان لو لو جان وند یو جان جانان لو لو. جزاک اللہ جزاک اللہ. اللہ تعالیٰ تھنو تۄہہِ ہلال صٲب سلامت. اور أسۍ چھِ تُہٕنٛدۍ واریاہ شُکُر گُزار تۄہہِ کوٚڑوٕ پَنُن قۭمتی وقت تہٕ دِتُو یَتھ سٲنِس پیجَس پٮ۪ٹھ. رِیاض صٲب اَسہِ چھِ یپٲرۍ فرمٲیش یِوان سلامہ سوزو نبی تاجدارَس. أسۍ حضرت غمگیٖن صٲبُن یہِ کلام چھِ میوٗٹ چھُ رِیاض صٲب غمگیٖن صٲبُن کلام سلامہ سوزو نبی تاجدارَس. أسۍ چھِ تُہۍ پٔرِو حضرت یہِ چلان چلو ناظرین ییٖتِس کالَس رِیاض صٲب اَسہِ سۭتۍ بیٚیہِ جُڑن. ہیلو رِیاض صٲب سلامہ سوزُن. یہِ چھُ غمگیٖن صٲبُن کلام نبی تاجدارَس. أسۍ چھِ اِنتِظارَس دِن دیٖدار. دوٚپمو حضرت یہِ چھُ رُکِتھ یہِ چھُنہٕ چلٲنی یور. تُہۍ پٔرِو حضرت یہِ چھُ چلان. اچھا اچھا حضرت سلامہ سوزو نبی تاجدارس شیرگزارس دین دیدار سلامہ سوزو نبی تاجدار چیر انتظار دل دیدار تم انا بشیر دل گس مسرور اس دل حزین غم گسل دور تم انا دشیری دل گسل مسرور اس دل حزینان غم گسل دور گت کرو انی انی نوری انوارس چلتزارس دن دیدار گت کرو اندی اندی نوری انوارس چلتزارس دن دیدار. جزاک اللہ جزاک اللہ رِیاض صٲب. یَپٲرۍ چھِ اَسہِ واریاہ اگر أسۍ ٹایم دِمو کوٚمٹَن ہٕنٛز چھِ واریاہ فرمٲیش یِوان واریاہ تہٕ اَسہِ چھِ یِم یہِ حظ تہِ پوٗرٕ کَرنہِ. جان شوکت چھُ لیکھان جبی میری ہو سنگے در تُمارا یا رسول اللہ. ہِلال صٲبَس نِش اگر یہِ آسہِ یِمو چھُنہٕ مینشَن ناو کوٚرمُت ہِلال صٲبُن. ہِلال صٲب جبی میری ہو سنگے در. چلو ناظرین ییٖتِس کالَس یِم نعت شریٖف کَڑان بہٕ چھُس تۄہہِ سارنٕے گُزٲرِش کَران. یَپٲرۍ چھِ اَسہِ بیٛاکھ عزیٖزی یِم چھِ مولانا راشِد ارشِد صٲبَس چھِ یِم پیج چَلاوان. یِم چھِ اَسہِ سلام سوزان. اللہ تعالیٰ تھٲینۍ وعلیکُم السلام. اللہ تعالیٰ تھٲینۍ یِمَن تہِ سلامت. أسۍ چھِ ٹھیٖک. اللہ تعالیٰ تھٲینو تۄہہِ تہِ سلامت. اور بہٕ چھُس تۄہہِ سارنٕے گُزٲرِش کَران ویٖڈیو کٔرِو زیادٕ کھۄتہٕ زیادٕ شِیَر بیٚیہِ جُڑن تُہُنٛد یار اَسہِ سۭتۍ وٕنکٮ۪س یَتھ نعت چہِ محفلہِ منٛز. ہِلال صٲب نعت شریٖف أمۍ سٕنٛز فرمٲیش کٔرۍتو پوٗرٕ حضرت. جبھی میری ہو سنگ در تمہارا یا رسول اللہ
جبھی میری ہو سنگ در تمہارا یا رسول اللہ. یہی ہے ایک جینے کا سہارا یا رسول اللہ. دکھا دو اپنا چہرہ پیارا پیارا یا رسول اللہ. خدا کا جید جی کر لو نظارہ یا رسول اللہ. خدا کا جیت جی کر لو نظارہ یا رسول اللہ. ندامت ہے خطاؤں پر مگر نازا ہو قسمت پر. ندامت ہے خطاؤں پر مگر نازا ہو قسمت پر. میرے ہاتھوں میں ہے دامن تمہارا یا رسول اللہ. جزاک اللہ جزاک اللہ. ریاض صاحب یپ بیرو ژکپور پہ کمنٹ اخن دل گو تاز چانے راز ہمو یوت لوکھمت کی اگر ریاض صاحب تہ نش نہ حضرت سچن الاول اس نش کی چلو انشاءاللہ یہ فرمائش کرو بیک ساتھ بیکس ناد خان اس نش پور اور ہم سے سلام تہ تہ دونونی سوزن. مظفر منظور چھ لکھن کلام مولانا مشتاق خان صاحب نورا نندرا صبح صبح حضرت. ہاں حضرت امی کے شعر نورا نندرا خان صاحب کلام. نورا نن درا صبح ہے صبح ہے. نورا نن درا صبح ہے صبح ہے. جانان گر سا صبح جا نان کری سام صبح ہے صبح ہے. آمین خان مول قدرت پان بول. آمین خان مول قدرت پان بول. نوران ہے تے آو صبح ہے صبح ہے. نوران ہے تے آو صبح ہے صبح ہے. جانان کرے ساو صبح ہے صبح ہے. آمین اس مبارک ہنے پیو تبارک. آمین اس مبارک ہنے پیو تبارک. نور پور پیٹ آو صبح اے صبح ہے. نور پور پیٹ آو صبح ہے صبح ہے. جا نان کر سا صبح ہے صبح ہے. جزاک اللہ. ہلال صاحب یپ مولانا عبدالاحد مقدومی صاحب ٹنگ مرگی پہ کمنٹ کر ہلال صاحب ونو جان وند یو جانی جانان لولو.
مگر آز سب یور کران کہ یمو پوری نات شریف تھی وچو لائیو پات یہ ویڈیو بھی سنات شریف کرو تھی حاصل اور ناظرین اس یہ ویڈیو اوڑ گھنٹہ یا پانچ تر منٹ نیوان زیادہ ٹائم نیوان یپر اس فرمائش بیاہ اس ضرورت چھم ضرورت چھم میں دیدار ضرورت چھم اگر تہ دون مز یہ نات شریف آس کنس نش تو یہ کرتو پور چلو ناظرین ازیک اس ونکن وقت اور آز اس سات ناد خان ز لیکن پگہ اس سات سلیم غزالی کپوارہ پہ اور ثدہم اس مشہور وادی ہند ناد خان غلام حسن گمگین صاحب اور تھی رزو اس جڑت یت ریتس وچو تھی انشاء اللہ روٹ مفتی شاہ جہان صبس تو ڈیٹ مفتی توصیف صاحب تو یت پہ انشاء اللہ اس حاضر اور یپر آئے بیاہ کمیٹ ہلال ڈار صبح اے عشق مصطفی ہمدم تی بنخنا پلیز ہلال صاحب چھن مگر موجود ونکس کہین ڈیا صاحب اگر تہ نش آس چلو ہلال صاحب جڑے اس سی ہلال صاحب تہو ہلال ڈار یپر کمیٹ کران اے عشق مصطفی ہمدم تی بنخنا پلیز ہلال صاحب اگر کم کی شعر تہ نش آ ناظرین یتس کا ہلال صاحب یہ ناد شریف ٹھنڈ بہت تہ گزارش کران ویڈیو کرو شیئر اور پیج کرو زیادہ کھت زیادہ لائک اچھ ڈیلی ون یہ اوٹ گھنٹہ جو گزارن ان نعت چین محفل مز اور مشہور وادی ہند ناد خان دعوت دن ان پیجن پہ اور انشاء اللہ ثدہم اس غلام حسن گمگین صاحب تس پیجس پہ یت مز مفتی توصیف صاحب تین یت پیجس پہ اور مفتی شاہ جہاں صبس تہ روٹ اس ڈیٹ انشاء اللہ تھی وچو وادی ہند مشہور ناد خان مبلک آن یت پیجس پہ مگر تہذ سپورٹ ضرور اگر ریاض صاحب تہ نش کان ناد شریف اویلیبل یتس کالس ہلال صاحب ٹھنڈ ضرورت چھم ضرورت چھم میں دیدار ضرورت چھم خان صاحب تو وی پرواز اے عشق مصطفی کی مختار کی آمد آمد ہے عالم ہے معطر صلی اللہ جزاک اللہ سبحان اللہ مختار کی آمد آمد ہے مختار کی آمد آمد ہے عالم ہے معطر صلی اللہ عالم ہے معطر صلی اللہ نازا ہے ملک شادا ہے فلک نازا ہے ملک شادا ہے فلک پر نور سما ماشاء اللہ پر نور سما ماشاء اللہ بولو مختار کی آمد آمد ہے مختار کی آمد آمد ہے عالم ہے معطر صلی اللہ عالم ہے معطر صلی اللہ نازا ہے ملک شادا ہے فلک پر نور سما ماشاء اللہ وہ سبحت نور ازل وہ باعث خلعت عالم ہے وہ باعث خلقت عالم ہے وہ کون مکا کی زینت ہے رخ انور ان کا شمس دہا جزاک اللہ اور ناظرین سون ازیک وقت مکلیا یتی مگر بہت تہ سارے گزارش کران کہ اس کرناو ہلال صاحب سات دعا انشاء اللہ دعاہن مز روزو شامل مگر تم برو چھم یہ گزارش کہ اس ازیک اس تروہ پگہ تروہمی چھ سلیم غزالی فرام کپوارہ پہ اور ژۄدہمی چھ غلام حسن گمگین صاحب پندہمی آسن طہٰ قادری صاحب شرہمی آسن جوید احمد پکھر پورِ پہ لیکن یہ ناد خان انوک اس تہ برو کن انشاء اللہ وقت وقت اور کام ہلال صاحب شارٹ ورڈسن من دیو ناظرین من میسج یت پیجس متعلق حضرت حضرت کمس میسج چھ دین پیج متعلق پیج حضرت پیج ون کلا چلو چات متعلق دیو بالکل چھ الحمدللہ یم زن اس سرائے سو وکنس یت پیجس چلاوان چھ الحمدللہ یم زری چھ ہر کس مسلمان استائیں وکنس یہ پیغام ماہ رمضان کو واتان زی اتمش کال اللہ تعالی وقال رسول صلی اللہ تعالی وسلم اور بے چھ سو ناد خانی یہاں کرنا یہاں تک کہ اگر کس ہند دل پتھر تہ آس
سُہ چھُ أمۍ نانت خٲنی سۭتۍ موم سَپدان اور اِنشاء اللہ رحمان زیادٕ تر چھِ یَتھ پیجَس پٮ۪ٹھ نانت خٲنی سَپدان ییٚلہِ کہِ زَن وِزِ وِزِ أسۍ نانت خان یَتھ پٮ۪ٹھ چھِ موٗجوٗد وٕچھان اور مُقرر حضرات چھِ بے مِثال مُقرر چھِ وٕچھان یَتھ پٮ۪ٹھ اِنشاء اللہ رحمان أسۍ چھِ لَبان اَتھ منٛز تِم چیٖز یِم چیٖز نہٕ اَسہِ سوشَل میٖڈیاہَس پٮ۪ٹھ بیٚیہِ کُنہِ پیجَس پٮ۪ٹھ مِلان چھِ کینٛہہ الحمدُاللہ أسۍ روزو سٲری جُڑِتھ یَتھ سۭتۍ بیٚیہِ روزو یہِ شِیر کَران یہِ پیج اِنشاء اللہ رحمان ہر کٲنٛسہِ مُسلمانَس تانۍ واتہِ پیغامِ رمضان وَنُن تہٕ تیٚلہِ پَزیو تۄہہِ یہِ پیج لایِک کَرُن. رِیاض صٲب تُہۍ پھِرِو دروٗد سلام شاٹ وٲڈسَن منٛز تہٕ دُعا کَرِ مولانا ہِلال صٲب تہٕ أسۍ سَپدو رۄخصت. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. پائی بوسی کرے تمنا چم راج کنی تل مرئی تمنا چم جانی جانان جان عالم چوک کرے تمنا اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ نور سیری میں گس ہے می خاصت بدن یا آپ ہم برئی تمنا چوم جلوگاہ حسد روزے ادھرس اوپر نوکت کرے تمنا چون اول پوتا چی خان مشتاق لولو محبت کری تمنا چوم اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ یا نبی. جزاک اللہ جزاک اللہ. ٹایم چھُ وٕنکیٚنَس واریاہ کَم. رِیاض صٲب اَسہِ سَپدٲو ییٚتی. یَپٲرۍ چھُ بَٹ عرفان اَسہِ. اَسلام علیکُم. دُعا حظ کٔرزیو اِنشاء اللہ. عرفان صٲب تُہۍ کٔرِو ویٖڈیو شِیر تہٕ أسۍ کَرو اِنشاء اللہ دُعا. تُہۍ روٗزِو دُعاہَن منٛز. ہِلال صٲب اَسہِ چھُ گَرِ بیمار اَکھ تٔمِس خٲطرٕ کٔرزیو دُعا. آمیٖن. والا علیہ و صحابی اجمعین مولا کریمہ عزت دائمہ کر عطا بے عزتی نش نجات افا آفات و بلیات آسمانی بلایو نش نجات زمینی بلایو نش نجات ناگہانی بلایو نش نجات مولا کریمہ قدرو دادو نش نجات مولا کریمہ لا علاج بیماریو نش نجات مولا کریمہ کل قرض دارن ہندین قرضن کر ادا کل مرض دارن ہندین مرضن کر شفا مولا کریمہ یمو سوال دعا کوٚرمُت تُہندین دادین دوا مولا کریمہ یِم زیر نظر بیمار مولا کریمہ تِمن کر شفا یہِ کٲمِل عطا مولا کریمہ سِراج صٲبنِس گرس اندر چھِ بیمار مولا کریمہ تٔمِس کر شفا یہِ کٲمِل عطا مولا کریمہ یِمو تہِ دُعا کوٚر دُعا خٲطرٕ درخواست کوٚرمُت مولا کریمہ تمامن دادین کرُکھ دوا أنٛدرِمٮ۪ن دادین کرُکھ أنٛدری دوا نیٚبرِمٮ۪ن دادین کرُکھ نیٚبری شفا مولا کریمہ ماہِ رمضان تھاوُن اَسہِ پٮ۪ٹھ رٲز مولا کریمہ اَسہِ کر اَمہِ کِس برکاتس اُمیدوار اَمہِ کِس رحمتس اُمیدوار اَمہِ کِس مغفرتس اُمیدوار مولا کریمہ مُسلمانن کر پنٕنۍ یٲری اہل اسلامن کر پنٕنۍ یٲری مولا کریمہ مُسلمان کرُکھ آزاد مولا کریمہ مُسلمان کرُکھ آزاد مولا کریمہ سانہِ روزدٲری تھاو قبوٗل مولا کریمہ سون سحری کرُن تھاو قبوٗل مولا کریمہ سون افطار کرُن تھاو قبوٗل مولا کریمہ یِم زن تمام نیک جٲیز مطالب چھِ مولا کریمہ تمامن ہِنٛد کر روا مولا کریمہ یِم زن ناظریٖن چھِ مولا کریمہ یہِ پروگرام وٕچھان مُشاہدٕ کران مولا کریمہ یِم تھاوُکھ بصیت و سلامت مولا کریمہ یِمن تھاو ماہِ رمضان رٲز مولا یِمن کر ماہِ رمضانُک ہر کانٛہہ آن ہر کانٛہہ ژوٗ کرُکھ رٲز تہٕ رضا مولا کریمہ کُل اُمتانی محمدس تہِ کر مغفرت یِمن نہٕ کانٛہہ فاتِس تِمن تہِ کر مغفرت سانہِ طرفہٕ واتناو کُلُن اجمعیٖن ثوابس سورت الفاتحہ ملک اللہ.
مبارک وسلم علی بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد عبدك وحبيبك ونبيك ورسولك نبي الامي وعلى اله وصحبه اجمعين اللهم سلمنا وسلم ديننا وسلم ايماننا فثبت اسلامنا وجل اخر كلامنا من الدنيا شهاده لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم جزاك الله شلال صاحب تو بہت شکر گزار تو دیتو پن کم تی وقت سنس پیجس پر ریاض صاحب تو شکر گزار السلام علیکم وعلیکم السلام ناظرین یم اس از مولانا ہلال صاحب سوپور بارہمولہ پٹھ اس جڑیامت اور اگر تہ تہ اسو گھر کا چاہے پن اولاد ناد خان ناد پرن وول یا کانہ تہ مولی صاحب ونکنس وچھ یا لائیو پتہ وچھ اگر سو ویس ناد پرن یا مبالک بیان کرن ڈسپلے چھ سون نمبر دت سو کر اس درابط اس دمو تمن دعوت ماہ رمضان چھ اس فل ات خاطر تھومت کہ اس انوک ناد خان یا ٹائمس اور افتیارس تان اسو انشاء اللہ ناد خانی ناد بوزن پنہ فیملی مز اور پان اسو یت محفل مز جڑن اور تہ کرو یت پیجس سپورٹ انشاء اللہ ژدہم اس غمگین صب دعوت دس مز اور انشاء اللہ تم سپدن تم دہ حضر تہ کرو پیج لائک ویڈیو کرو شیئر زیادہ کھت زیادہ انشاء اللہ دیو اس رخصت پگہ ملو بیس نور ناد خانیات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ